آ روچی من کاری نیت ءَ چہ لوگ ءَ در اتکاں ءُ پدا بے ہال بیتاں کہ کار چیا۔ چو من ءَ یات ات کہ المی کاری ءَ، بلے چی ات، ہوش ءَ ہچ کار نہ کو۔ یک روچے پیسرا ہم گوں ما ہنچو بوت۔ آدینک دیما سر ءَ رندگا اتاں، من دیت مید کمے دراجاں۔ ارادہ کت کہ رواں حجاما۔ پمے نیت ءَ چہ لوگ ءَ در اتکاں ءُ نیم راہ ءَ بے ہال بیتاں کہ چہ کاری ءَ روگایاں۔ اوشتاتاں ءُ ہیال کو، بلے گیر نیاتک۔ کمے اوشتگ ءَ رند من بیرو کو ءُ پدا لوگ ءَ اتکاں ءُ گوں لوگ ءِ پترگ ءَ ترانگ ءَ کپتاں کہ من ءَ حجام ءِ گورا روگی ءَ۔ چو باز براں بیتا کہ من گونڈیں کارے چہ دل ءَ برتا، بلے چو بہ نہ بیتا کہ پہ مزنیں کارے ءَ چہ لوگ ءَ درآیاں ءُ نیم راہ ءَ بے ہال بباں۔ من حیران اتاں کہ اناگہ چون شمشتاں۔ کمے پیشتر داں چوک ءَ من ءَ کار یات ءَ ءُ چوک دیر نہ ءَ، چگلی ءِ راہ ءَ۔ چوک ءَ اوشتاتگیں سپاہیگ ءَ ہم من گندگ ءَ اتاں۔ من داں دمانکے اوشتاتاں ءُ چوک ءِ نیمگ ءَ چارت۔ پدا منی دل ءَ ات کہ انچو کہ زی من بیرو کو ءُ پدا لوگ ءَ شتاں، حجام ءِ کار یات ات، بگندے ہنی پدا چوک ءِ روگ ءَ بے ہال بیتگیں کار یات بہ، بگندے کار ءِ ترانگ ہمودا کپتہ۔ چونایا چشیں ہیال ءُ وہم ءِ تہا باز پرک نی ءُ من وہمی ئیں مردمے نیاں، بلے مرچی شمشتگیں کار ہنچینی ءَ کہ من 100 میل پشت ءَ روگ ءَ ہم تیار اتاں۔ پمیشکا من پتر اتاں ءُ دیم پہ چوک ءَ رہادگ بیتاں۔ کمکے ءَ رند من چوک ءَ اوشتاتگ اتاں، بلے کار انگہ گار ات۔ من اینگر ءُ آنگر چارت کہ بلکیں مردمے، گاڑی یے، دکانی نامے گنداں، کار ءِ ترانگ ءَ کپاں، بلے ہچ۔ منی چماں چاریں نیمگاں تواب کو، بلے یادداشت انگت ششدوا ات۔ نی منی دل ءَ ہمے وہم ءَ سر چست کت کہ چو مہ بی من ءَ یادداشت ءِ نادراہی ءَ گور جتا، اگاں نہ وسر ءَ مردم ءِ ہوش چون رو؟ بے ہال ہر کس بی، بلے نہ کہ چو۔ نی چون بکناں؟ پدا من ہیال کت کہ بلکیں لوگ ءِ روگ ءَ کار گیر بئے۔ گوں ہمے ہیال ءَ من ٹیکسی دست دئیگی اتاں کہ نزیک ءَ فون جاہی ءَ چم کپتاں۔ من چارت کہ لوگ ءِ روگ ءِ بدل ءَ شرتر ہمیش انت کہ چمدا فونے بکناں ءُ جست بکناں کہ من چہ کار ءَ در اتکگ اتاں۔ لوگ ءِ مردم من ءَ شر کلاگ زیراں، بلے پرواہ نی کہ شمشتگیں کار چہ کندگ ءُ کلاگاں دیماتر انت۔ بلے وہدے من لوگ ءَ فون کو، اود ءِ پسو ءِ اشکنگ ءَ ہشک ءُ حیران بیتاں۔ لوگ ءِ مردماں گوں تئی کار ءَ ہو، ما وتی کار ہوں بے ہال کتگاں۔ نی من ءَ ترسے چیر کپت۔ من درہان ءَ چہ فون جاہ ءَ در اتکاں ءُ دگ ءِ کرا چو لین ءِ بمب ءَ مک بیتاں۔ اے چہ مہنتے کہ تیوگیں لوگی مان پتاتا۔ منی سرا چکر وا ءُ من یک کرے نشتاں۔ من داں دیر ءَ ہمدا نشتاں ءُ جیڑت، بلے نزانت کہ چون بکناں۔ سر ہچ کار ءَ نہ ات۔ کش ءُ گورا مردمانی روایت، بلے منی کار ہنچینی ات کہ دومی مردم پہ کمک ءَ توار پر کنگ ہم نہ بی۔ آکر من نندگ ءَ دم بو۔ ہنچو بے ہاٹیگ اتاں کہ پیرینانی وڑا دست کونڈاں کتاں ءُ پاد اتکاں۔ ہمے وہد ءَ سنگتے اتک ءُ رست۔ نہ سلام نہ جوڑی، رسگ ءَ گوشگ ءَ لگے، یار برے برے مردم عجبیں گپچلاں کپی۔ منی ہوش ءَ بچار، چہ لوگ ءَ کاری ءَ در اتکگاں، بلے نی پہک بے ہالاں کہ کار چی انت۔ من روک روک ءَ آئی نیمگ ءَ چارت۔ من شک کت کہ ایشی ءَ منی لوگ ءَ فون کتا ءُ منی ہال ءَ سہیگ انت ءُ پہ منی کلاگ زیرگ ءَ چو گوشگ ءَ انت۔ من گوں مجتگیں مرکے گوشت، بل وتی مسکرایاں، من وت پریشاناں۔ دریگتیں مسکرائی بیتیں، من راست گوشگ ءَ آں۔ منی ہوش کلاما گپتہ گار انت۔ من آئی ءِ گپ ناسرجم یلہ دا۔ من آئی ءِ لرزوکیں لنٹ ءُ دلوارگیں چمانی نیمگ ءَ چارت ءُ ہیال کت، یا و آئی راست گوشگ ءَ انت یا و بلاہیں اداکارے۔ من بچکندت۔ منی بچکندگ ءَ آئی ءَ ہوں زوریں بچکندے لنٹانی سرا آورت ءُ بزگ بزگ ءَ منی نیمگ ءَ چارت۔ ءُ وہدے من وتی کسو آورتاں، آ سک حیران بوت۔ دستی منی دست ءِ سرا جت ءُ ٹہکے دات۔ کندگ کندگ ءَ آئی ءِ دست یک نیمگے شہار دات۔ من چک جت تاں کمے پسند دگہ پجاروکے اوشتاتگ ءَ کہ برے رہ گپت، برے اوشتات، برے سری کچینت ءُ ہیالی کو ءُ پدا رہ گپت۔ ما کموکے آئی ءِ تماشا چارت ءُ پدا توار کت۔ آئی ءَ مارا دیت، چمی رژنا بیتاں، تچان ءَ اتک ءُ بے جست ءُ پرس ءَ وتی کسوی بنگیج کو۔ آ ہم مئے بوجیگ ءَ سوار ءَ۔ آئی ءِ ہوش ءَ ہم جواب داتگ ءَ۔ پدا ما ہر یکے ڈیک دات، ہوش ءِ زنگ ءَ جنگ ءَ۔ تیوگیں شہر ہمے ہوپا مان پتاتگا۔ ہر کسا وتی کار بیحال کتگا و نی سربتگ ات۔ کار درستانی بیحال ات، بلے یک ہیالے درستانی دلا یک ات۔ ہر کسی گمانا بیحال بیتگیں کار دراہیں مردمانی یکین ات۔ چو کہ شہر دراہیں مردماں یکیں کار چہ دلا برتگا، پمیشا ای امیت ہست ات کہ اگن یک مردمے ہم شمشتگیں کارا ترانگ بکن، درستانی جنجال کٹی۔ پمے اوستا چیزے روچا رند تیز پہم و زانتکارانی مجلسے ٹہینگ بوت کہ بنندیت و کارے ترانگ کنگے ہاترا ہیال بکن۔ مہلوکارا ہم گوشگ بوت کہ ہرکا وتی وس و گنجائشا وتی اگل و ہوشا کار ببندی۔ بلے اے دراہیں تچ و تاک آپ ءِ سرا رستگیں کشک بیتاں۔ کار انگت گار ات۔ کار ءِ بے حالی ءِ سرا ہر یکے ءِ لنٹ لونجان اتاں، بلے کسی دست نہ رست۔ پدا یک نوبتے انچیں ہم اتک کہ ہر وہدا پریشان بئیگ ءِ سببا کم کما مردماں کندگ بے حال کو و گپ گپ ءِ سرا گریتش۔ یک روچے عجبیں گپے بوت۔ منی سر انچیں جاہے ءَ کپت کہ اودے مردم ہچ پریشان و نگیگ نہ اتاں۔ آ زند ءِ کاراں انچو گلائیشتاں، گوشئے آہاں وتی کار ترانگ کتہ یا کہ جوپا بے حال نہ کتہ۔ من چمشاں یکے ءَ را جست کو، شما زاناں وتی کار ترانگ کتگ کہ چو گل ئے؟ آئی ءَ بچکندان ءَ پسو دات، اناں۔ پدا دستی منی کوپگ ءَ ایر کت و گوش ءَ ہلوتی کو، اگاں بلاہیں کارے بیتیں کس ءَ بے حال نہ کتگ ءَ، شریں کہ ما بے حال ایں۔ جان چٹتہ یار۔